فراق هالي ڦوٽي جون سڪون، انهيء وڇوٽي جي نانء، جيڪا تنهنجي ۽ منهنجي وچ ۾ سمنڊ مٿان وڇايل ڪاري رات جيان ڊگهي ۽ گهري ٿيندي وڃي، جنهن کي منهنجا اهي ايس ايم ايس به ختم نه ڪري سگهيا، جن توکي نئين سري سان تخليق ڪرڻ ٿي چاهيو. پر بنا پڙهڻ جي ڊليٽ ڪيل اهي ايس ايم ايس هاڻ تو لاء ڪو به جزيرو آباد ڪري نه سگهندا. تون ڀلي چئو ته آئون تنهنجي نالي کان واقف نه آهيان، پر فراق تنهنجي چپن تي زنده آهي ته تنهنجي دل جي هر حصي ۾ چواڪي رهيو آهي. تو وٽ طوفاني مينهن جهڙي انا آهي ۽ تنهنجو سڀاء گهڻي رش ۽ گرميء ۾ برف وڪندڙ پوڙهي روزاتي جهڙو آهي. تڏهن ته آئون پاڻ نه سڪائي پيو سگهان نه پسائي پيو سگهان. بس پنهنجو پنهنجو هر ڏينهن زندگيء کان ٻاهر گذاري سمنڊ کي سوچي رهيو آهيان. تو مون کان پنهنجو ڏس پتو به پڇيو هو. تو پرڀات ويل اٿي ٽڙندڙ موتيي کان پڇجان، هر گل کي ان جي خوشبو ڪيئن ٿي ڳولي لهي. هاڻ آئون توکي پاڻ مان ٻاهر ڪڍي نٿو سگهان. ڇو ته تنهنجي محبت منهنجي هر نظم جي اڳ جهليو بيٺي آ. هاڻ توکي ايس ايم ايس ۾ ڪونه ملندس. هاڻ آئون توکي ايس ايم ايس ڪونه ڪندس. بس هاڻ آئون توسان نظمن ۾ پيار ڪندس ۽ انهيء وڇوٽيء تي گيت لکندس، جيڪا تنهنجي ۽ منهنجي وچ ۾ رهندي ۽ درياهه جيان پنهنجا فيصلا پاڻ ڪندي. پنهنجا فيصلا پاڻ ڪندي.